واذكروا نعمة الله عليكم وميثاقه الذي واثقكم به إذ قلتم سمعنا وأطعنا واتقوا الله إن الله عليم بذات الصدور۔ و یاد بکنت اللہ ءِ احسان ءَ کہ آئی ءَ پہ شما کتگ و آئی ءِ ہما محکمیں قول و قرار ءَ کہ آئی ءَ گوں شما کتگ، وہدے کہ شما گوشت کہ ما اشکت و منت، و بترست چہ اللہ ءَ، بے شک کہ اللہ جوان زانت دل ءِ ہبراں۔ يا أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى واتقوا الله إن الله خبير بما تعملون۔ او مؤمناں! اوشتوک ببئے اللہ ءِ واسطہ پہ گواہی دیگا گوں انصافا، و آمادہ مکنت شمارا کجام قومے ءِ دژمنی پہ اے چیزا کہ شما انصاف مکنئے۔ انصاف بکنیت کہ آ گوں پرہیزگاریا سک نزیکیں۔ و بترست چہ اللہ ءَ، بے شک کہ اللہ جوان زانت ہرچی کہ شما کنیت۔ وعد الله الذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة وأجر عظيم۔ اللہ ءَ وعدہ کتگ گوں ہمایاں کہ ایمانش آورتگ و نیکیں کارش کتگ کہ آیانی واسطہ بخشش و مزنیں مز ہست۔ والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم۔ و ہما کہ کفر کتگ و دروگ بندش کتگ انت مئے آیات، ہمش انت دوزہی۔ يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ هم قوم أن يبسطوا إليكم أيديهم فكف أيديهم عنكم واتقوا الله وعلى الله فليتوكل المؤمنون۔ او ایمانداراں! یاد بکنت اللہ ءِ نعمتاں کہ شمئے سرے کتگ انت، وہدے کہ لوٹت یک قومے کہ آ دراج بکنت وتی دستاں پہ شما، گڑا اللہ ءَ داشت انت آیانی دست پہ شما رسگا۔ بترست چہ اللہ ءَ و اللہ ءِ سرا باید انت کہ توکل بکنت ایمان آروک۔ ایشی بارہا مفسریناں بازیں قصہے نبشتہ کتا، بلے اے آیت ءِ صحیح ترین شان نزول ہمش انت کہ واجہ صلی اللہ علیہ وسلم یک سفرے ءَ شت۔ پر ترگا یک جاگہے داشتے و درچک ءِ چیرا آرام فرمائینت، وتی زہم واجہا ہما درچک ءِ شاہڑا لونجان کت۔ آ دگہ مردم ہوں دراہ یک یک بتاں و شاہڑانی چیرا آرام لگتاں۔ یک اعرابی بزاں جنگلی اتک و واجہ ءِ زہم زرت و دیم گوں واجہا کت و گوشتی، اے محمد، ترا چہ من کے رکینی، کے بچینی؟ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ اللہ۔ ہما دمان ءَ زہم چہ اعرابی ءِ دست ءَ کپت، رندا واجہا پہل کو و صحابیانی دیما اے قصہ بیان کت۔ اے آیت ءِ تہا ہمے نیمگا اشارہ انت۔ صحیح بخاری۔